كبرنا أملاخ يخون قبر هواريات إنا حزنا نغتصل زلنا رابعي معراف إنا بتحنا أب رابعي معراف كابتو ساعة سرت أربعة ندحار زلو إنا نريو زلنا كبرنا أملاخ يخون معراف أربعة قبر هواريات كلت خفلي كفيلنا كنريو إنا إلنا تحاد خفلي نبيت كريستيان نتقدميتي بخر محبر زقت أما فتنا انتاي كم زخونة ناي مجمريا فتنا أبو توم هواريات كحزوهم كأسروهم كم زجمروا بمخنيات اتنا يسوس كريستوس تنسائي سلز سبخو كحزوهم مكرا خسقبوهم كم زجمروا أبراب عاي معراف أوينا نريو تخالاي كفلي كنريو إلنا يوزلنا دما تمكرا مسمت أن مجمر يابتم هواريات مسمت أتم دك مزامر تسي نتمكرا كمي جيروم يوم هندل جيرومو كمي جيروم تقبلومو ناي توم هواريات قبر ملسي نتزمت أفتنا انتاي يونيرو انتاي يوم جيروم زبل كابتن الساتوم نتزمت مكرا زهابو قبر ملسي نحنا نمهارو نقرالو كم تنساتهم زقبر وخنقبر كم مجمريات حزنا قبر هواريات كنجمر كلنا اتا ناي قبر هواريات ملغ تخنر خلناسي اتا قدامي تمحبر كمي كم زنبرت زرئينا اب زمنات كله مرأيت كتكون النايات ابو خر محبر تسريتا اكايدا بكل شنخاس حجي محبر املاخ تسريتا خمي ياخت كون زلوا نزبل حتى ملسغ نركب تغينا تقدميتنا هواريات محبر كما يعني يرى إلنا كرمرمر قال زخوانه نهنا ممرحي زمن أمصو كنقبر زي كونس انتاي دعا اتا مصحف قدس تصحفو زلو اتا محبر كمي كم زنبرت هصنعنا نعاات مسل كما عينت زخوانت كنقبر كم زلنا مقدحن مرأين كوننا او تصحفو لنا قالو إلنا حجد ما لكع كمزي زبالكو اتم هواريات ابتغزي مكرا زرأيو قبر ملسي نعانا انتا يكوننا ارآيا يخوننا كريستوس ارآيا نايو كريستوس ام مكرا حلف كله كمي كمز قبر ابقى الاملاق تصحيف لنا له هواريات كادحريو سعبتو خوينم تابيت كريستيان كا لكع كمتي يسوس كريستوس زقبرو كمز قبرت إنا نرئي حجي كابت قبر هواريات نرئي أبزرابا عي معراف اتوم هواريات زهابو قبر ملسي انتاي كم زخونة إنا نرئي زلنا تنسلست نتبتا تقدمنا رئينا ينا لنا أبتارا بعيتي إنا بتيحنا دحريو حامشيتي شاد شيتي شاب عيتنا بلنا شوعات نتبتات كنرئينا نمزكار زاكل اتنك قداموت سلسته انتاي كم زبلنا اتوم هواريات مكرا مسمصوم بتزقبرو السبخو اوشت بيت مقدس قال املاح كنغرو وانجيل كنغرو مس جمرو بيدوم كا عبت امرات كوينو تزاويرو زي فلت لعلو الدربع عمت زخون بتامرات حاويو نمجمرا غزي ابيت مقدس اتيو بتحقواس ززلل زلو كل تهز بتاكيبو خا نبيتروسن يوحنسن كبيبوم بتزخونه تقريمو تاكيوم كلوغا يوحنسن بيتروسن كا اتقال حق خنغروم كم زجمرمو اتوم كهاناتن صحفتن دما تقطيعم بتزخونه نغرات قداماي تنساي غويتانان مدحنينا يسوع كريستوس ازيوم زخحدون زصلؤون نغر اندغنا بروكليم اتوم هواريات اندغنا خسبكو سلجمرو انصرصروت حرقان يوريدوم أبيت مقدس وشت خوينم كأيام اتزمهروا زنبرو كمهرو خاني مثل زي بلهم سبات قليلاويان زخونو ابت مرتبيت زي كدو ابتحتي راباي ويكا ربي ابتحتي ممهر كم جماليل زعمسله كم نيقديموس زعمسله فلوطات زخونو ممهران وي فلوط زخونه تمرتبيتنا يورساليم زي كدو زي تمارو ازوم سبات زياتهم مثل زي بلهم كمهرو إلهم مومنت إلهم مومز يوم زي تمهرو شواتات يوم إلهم تقريمهم بتمهارهم مالتي زي قبهم كمهرو مسرعيهم
ተቆጢዖም ዘሊሎም ከይዶም ከም ዝሓዝዎም ሒዞም ድማ ናብ ቤት ማእሰርቲ ከም ዘእተውዎም ኢና ርኢና ማለት እዩ ትመከራ ኣብ ቤተ ክርስቲያን ዝበጽሕ ኣዝዩ ብዙሕ ከም ዝኾነ ርኢና ኣብ ታሪኽ ዝተፈጸመ እውን ርኢናዮ ኣለና እተን ሰለስተ ነጥብታት ንሳቶም ዝሃብዎ ግብረ መልሲ ቀዳማይ ብምእዛዝ እዙዛት ኮይኖም ንስልጣን ዘኽብሩ ኮይኖም ብትሕትና ክተሓዙ ከለው ስቕ ኢሎም ተታሒዞም ኪዱ እተው ክበሃሉ ከለው እሺ ውፁ ክበሃሉ ከለው ይወፁ ነይሮም እምበር ከም ናይ ተጻራርነት ከም ናይ ተቃውሞ ዓይነት ከም ናይ ባእሰ ዓይነት ከምቲ ናይቲ እቶም ጸሓፍትን ፈሪሳውያንን ዝገብርዎም ዘለው ከምኡ ዓይነት ግብረ መልሲ ከም ዘይሃቡ ብትሕትናን ብትዕግስትን ስልጣን እናኽበሩ እናተኣዘዙ ከም ዝገበርዎ ኣብ ግዜ መከራ ምንም ነገር ንስልጣን ክንጥሕስ ከም ዘይብልና ንስልጣን ከነኽብር እዙዛት ክንከውን ሰማዓት ክንከውን ከም ዘለና ካብኡ ክንመሃር ንኽእል ኢልና ርኢና ተኻልኣይ ዝረኣናዮ ንሳቶም እውን ከምኡ ዝገበርዎ ልክዕ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እውን ክትሓዝ ከሎ ተታሒዙ ልክዕ ከምዚ ናብ ማሕረዲ ዝኽብከብ ገንሸል ኣፉ ከይከፈተ ምስ ፀረፍዎ ከይተፃረፈ ነቲ ዝብልዎ ዘለው ክፉእ ግብረ መልሲ ክህብ ኢሉ ክፉእ ከይገበረ ብትሕትና ተኣዚዙ ከም ዝኸደ እቶም ሃዋርያት ከዓ ልክዕ ከምቲ ጎይታ ዝገበሮ ከም ዝገበሩ ኢና ርኢና እቲ ካልኣይ ከዓ ብመንፈስ ቅዱስ ከም ተመልኡ ስለዚ ኣብ ግዜ መከራ ሓይሊ መንፈስ ቅዱስ ከም ዘድልየና ኣብ ልዕሊ ጴጥሮስን ዮሃንስን ድማ ምስ ሓዝዎም ከላፋልፍዎም ከዘባዝብዎም ክሓትዎም ክሮስ ኤግዛም ክገብርዎም ከለው መንፈስ እግዚአብሔር ኣብ ልዕሊኦም ከም ዝወረደ መንፈስ ከም ዝመልኦም እቲ ቃል ኣምላኽ ይነግረና ማለት ስለዚ ኣብ ግዜ መከራ ኩሉ ግዜ ሓገዝ መንፈስ ቅዱስ ክንደሊ ብመንፈስ ቅዱስ ክንምላእ ብመንፈስ ቅዱስ ተመሊእና ተዳሊና ክንጸንሕ እቲ ዝመጽእ መከራ ብሓይሊ ስጋ ዝከኣል ኣይኮነን ብኽእለት ዝከኣል ኣይኮነን ስጋ እንደምን ጸይርዎ ዝሓልፍ ነገር ኣይኮነን ነፍሲ ትጾሮ ኣይኮነን ከቢድ ስለ ዝኾነ ሓገዝ እግዚአብሔር መልአት መንፈስ ቅዱስ ሓይሊ መንፈስ ቅዱስ ክመጽእ ክንምላእ ከም ዘሎና ኢና ርኢና ማለት እዩ እቲ ሳልሳይ ድማ እቶም ሃዋርያት ዝገበርዎ ኣብቲ መከራ ግዜ እግዚአብሔር ዝኸፍቶ ኣፍ ደገ ዕድል ኣሎ opportunities ይኽፈት እዩ ስለዚ እቲ ተኸፍተ opportunity እቲ ተኸፍተ ማዕጾ እቲ ተኸፍተ ዕድል ኣብ ግዜ ፈተና ተጠቂምና ነቲ ሓቂ ቃል ወንጌል ንምንጋር ድሕር ክንብል ከም ዘይብልና ኢና ርኢና ጴጥሮስን ዮሃንስን ምስ ሓተትዎም በናይ ሓይሊ ወይ በናይ ስም ኢኹም እዚ ተኣምራት ዝገበርኩም ኢሎም ሕቶ ሂቦሞም ዕድል ምስሃብዎም ክዛረቡ ካብቲ ሓተትናስ ንሕና እዚ ኩሉ መከራ ንረክብ ዘለና ብሕማቅ ግብርና ኣይኮነን ንሓደ ሰብ ሕሙም ዝነበረ እሞ ከዓ ዝጠዓየ ቡይና እዚ ኩሉ መከራ ንረክብ ዘለና በደለኛታት ስለ ዝኾንና ኣብ ስርቂ ኣብ ቅጥፈት ኣብ ዝኾነ ዓይነት ወንጀል ዝተረኸብና ሰባት ኣይኮንናን ስለ ጽቡቕ ግብርና ኢኹም ከሲስኩም ኣብ ዝደው ኣቢልኩምና ዘለኹም ግና ካብ ሓተትኩምና እዚ ሰብኣይ ምንታይ እዩ ዝሓወየ ካብልኩም በቲ ንስኻትኩም ዝሰቐልኩምሞ ጻድቕ ሰብኣይ ኢየሱስ ክርስቶስ በዓል ናዝሬት ንስኻትኩም ቀቲልኩምሞ ኣምላኽ ግና ካብ ሰማያት ርእይዎ ጻድቕ ምዃኑ ርእይዎስ ካብ ሙታት እንታይ ገይርዎ እዩ ኣተንሲእዎ እዩ እቲ ሓይሊ ናይ ትንሳኤ ካብ ሙታት ኢየሱስ ዘተንስአ ድማ ሕጂ ነዚ ሰብኣይ ትርእይዎ ዘለኹም ሓይልን ጽንዓትን ሂቡ ደው ኣቢልዎ ኢሎም ነታት ተረኽበት ዕድል ነታት ተረኽበት ኣፍ ደገ ተጠቂሞም ወንጌል ክርስቶስ ከም ዝነገሩ ኢና ርኢና ማለት እዩ ስለዚ ጴጥሮስን ዮሃንስን ኣብ ፈተናን ወጥርን ግፍዕን እኳን ተነበሩ ነቲ በታ እዋን እቲኣ ዝተፈጥረ ዕድል ኣስተውዒሎም ግና ብትብዓት ነቲ ዕድል ተጠቂሞም ወንጌል መንግስቲ ኣምላኽ ከም ዘበሰሩ ኢና ርኢና ስለዚ ንሕና ከም ኣመንቲ ድማ ከም ሰዓብቲ ክርስቶስ ስደት ይኹን መከራ ይኹን ተፈላለየ ነገር ክገጥመና ከሎ ኣብ ወጥሪ ክንኣቱ ከለና ኣብ ክሮስ ሮድ ደው ክንብል ከለና ሽዑ ዝተኸፍተልና ዕድል ዘጋጠመና ዕድል ኣብታ እዋንቲኣ ተጠቂምና ሸለል ከይበልና ከየመሳመስና ከይፈራሕና ነቲ ሓቂ ቃል ኣምላኽ ነቲ ሓቂ ቃል ወንጌል ክንነግር ከም ዝግባአና መርኣይ ክኾነና
ተጻሒፉልና ንሪኦ ማለት እዩ ሕጂ ሎም መዓልቲ እንሪኦ ድማ እቲ ራብዓይ ነጥቢ እቶም ሃዋርያት ዝገበርዎ ኢና ክንርኢ እቲ ራብዓይ ድማ እንታይ ዝብል ዘኽፍለካ ዋጋ ብዘየገድስ ንኣምላኽ ተኣዘዝ ዝብል እዩ እቲ ራብዓይ እዚ ድማ ኣብ ትግብሪ ሃዋርያት ራብዓይ ምዕራፍ ካብ ጥቕሲ 14 ጀሚርና ስጋዕ ጥቕሲ 22 ዘሎ ከነንብቦ ኢና እሞ ካብኡ ድማ እቲ ኣምላኽ ዝምህረና ክንርኢ ኢና እቲ ዝሓወየ ሰብኣይ ምስኦም ደው ኢሉ ምስ ረኣይዎ ዝዛረብዎ ሰኣኑ ምስ በለ ኣብ ጥቕሲ 15 ካብ ዋዕላ ከግልሱ ኣዘዝዎም እሞ ኣሉ ክንብላ ዘይኮነልና ኣብ ኢየሩሳሌም ኣብ ዝነብሩ ኩላቶም እተጋህደት ፍልጥ ተኣምራት ባኣታቶም ተጌራያ እሞ ነዞም ሰባት እዚኣቶም እንታይ ክንገብር ኢና ኢሎም ተመኻኸሩ ኣብ ህዝቢ ምእንትን ብዛ ኸይውረግና ደጊም ንሓደ ሰብ እኳ ከይነግሩ ኣምሪርና ንግናሓዮም በሉ ፀዊዖም ድማ ብስም ኢየሱስ ንሓደ እኳ ከይትነግሩ ወይስ ከይነግሩ ወይስ ከይምህሩ ኣዘዝዎም ጴጥሮስን ዮሐንስን ግና ንሕናስ ነቲ ዝረአናዮን ሰማዕናዮን ምዝራብ ክንሓድግ ኣይኮነልናን እሞ ካብና ኣምላኽ ንኣኻትኩም ምእዛዝ ኣብ ቅድሚ ኣምላኽ ቁኑዕ እንተኾይኑስ እስኪ ባዕልኻትኩም ፍረዱ በልዎም እቲ ናይ ምጥዓይ ተኣምራት ተገብረሉ ሰብኣይ ዕድሚኡ ልዕሊ 40 ዓመት ስለ ዝነበረ ኩሎም በቲ ዝኾነ ኣምላኽ የመስግንዎ ነበሩ እሞ ንሳቶም ብዛዕባ እቲ ህዝቢ ከመይ ገይሮም ከም ዝቐፅዕዎም ምስኣኑ ኣፈራሪሆም ሓደግዎም ይብለና እዞም መኳንንትን ጸሓፍትን ዘይተጸበይዎ ነገር ይገጢምዎም እታ ቀዲሞም ዝገበርዎ በደል ማለት ብዘይ ሕጊ ነቲ በደል ዘይተረኽቦ ጻድቕ ሰብኣይ ኢየሱስ በዓል ናዝሬት ኣብ ኢድ ዓመፅቲ ኣሕሊፎም ብኢድ ዓመፅቲ ክቐትልዎ ገይሮም እዮም ንኢየሱስ ክቐትልዎ ከለው ናይ ኢየሱስ ነገር ምስ ተቐትለ ዘብቅዕ ይመሲልዎም ነይሩ ግናኸ ከምቲ ዝሓሰብዎ ነገራት ከም ዘይከደ ድማ ይርእዩ ኣለው ሕጂ ጴጥሮስን ዮሐንስን ናይ ኢየሱስ በዓል ናዝሬት ነገር ብሞት ብወረ ሓሶት ከም ዘይውዳእ ዝነግር ዘይተጸበይዎ ዜና ከስምዕዎም ከለው ግደ ሕርቃንን እንፅርፅሮትን እዮም ኮይኖም እቲ ዝኸውን ዘሎን ዝበሃል ዘሎን ድማ ኣሉ ክብልዎ ዘይክእሉ ሓቂ ኮይኑ ኣብ ቅድሚ ዓይኖም ተቐጂሉ ይርእይዎ ኣለው ስለዚ እዞም ካህናትን ጸሓፍትን ሳንሂድረን ተባሂሎም ዝጽውዑ ትብዓት ጴጥሮስን ዮሐንስን ምስ ረኣዩ እቲ ሰብኣይ ድማ ወዲ 40 ዓመት ዝኾነ ዘሕወይዎ ምግዱር ዝነበረ ሰብኣይ ከዓ ምስኦም ደው ኢሉ ምስ ረኣዩ ዝብልዎ ይጠፊእዎም እንታይ ከም ዝገብርዎ ድማ ጨነቆም እንታይ ኢና ክንገብሮም ዞም ሰባት እዚኣቶም ኢሎም ኣብ ጥቕሲ 14 እንታይ ይብለና እቲ ዝሓወየ ሰብኣይ ምስኦም ደው ኢሉ ምስ ረኣይዎ ዝዛረብዎ ሰኣኑ እስኪ ዝዛረብዎ ሰኣኑ ንበል ስፒችለስ ኮይኑ እንታይ እሞ ክንብል ኢና ኢሎም ዓቕሎም ፀቢቦም እቲ ሓቅስ ስውር ኣይነበረን ጉሁድ እዩ ነይሩ ኣብዚ ቅድሚ ዓይኖም ባጊሉ ዝበርህ ሓቂ እዩ ኣሉ ክብልዎ ዘይክእሉ እዩ ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ እቲ ቃል ሓቂ ናይ ብሉይ ኪዳን ገሊፆም ክነግርዎም ከለው እንደገና ከዓ እቲ ሓይሊ ናይ ትንሳኤ ከዓ ዶሞንስትሬት ደርኢ ድማ እቲ ሓይሊ ድማ ድኑስ ዝነበረ ሰብኣይ ከዓ ብድድ ኢሉ ተስኡ ኩሉ ነገር ክርእይዎ ከለው መውፅኦም ሲኢኖም ማለት እዩ በዚያ ክኸዱ ይክእሉ ኩላ እንትረኣይዋ ብምልእታ ብርሃን እያ ምሕቢ የብላን ኩሉ ሓቂ ተገሊፁ ማለት እዩ እዚ ምስ ኮነ ከዓ ዝዛረብዎ ሲኢኖም እቲ ክሲ ካህናት እንታይ እዩ ነይሩ ናይቶም ጸሓፍትን ፈሪሳውያንን ጴጥሮስን ዮሐንስን ሰባት ካብ ኣምላኽ የርሕቁዎ ኣለው ዝብል ክሲ እዩ ትኽሶም ግናኸ ትኽሶም በቲ ዝርእይዎን ሰምዕዎን ነገር ከንቱ
يخوينوهم زيوم أملاخ رحق الله ويلا تقول له قناتات زغون زلو قلنا أملاخ زرحوق صبات كم زي يكونوا قول عقوينو ترأي مالتي هاريا بيتروس يوحنس سنتهم سبات ناب أملاخ كقربوهم زصعرهم بركاب أملاخ كرحقوهم زصعروا سبات كم زي يكونوا كابت مسكرن جبرن هواريات ترديهم بريه اللهم نيريو التصحفات بلوي كدان بزي محواس كم تزلون دا تقصو زغرب لهم مرتعهم السمعو معواي تحمو من تبعاتهم من دمام سرعيو زبلوات أفيوهم قال كمل سكواي تخالو من اتقويتانا يسوس قدمون هواريات ذهبو تسفا أبلقواس عسران حادن تقص عسر تحمشته بتا جزيتيا تفتسمو أبلقواس عسران حادن تقص عسر تحمشته قويتانا يسوس تسفاهي بنيرو اتتسفاخ انتاي زبليو اب جزي مكرا انتاي كم تبلو انتاي كم تزاربو اي تتشنقو يبل دعار انتاي يبل انا نخلهم مخارا خرتهم مقوامون ممقواتون زيك آلهم عفن تبابن كبكم ايه إلو قويدا اقدمو تسفاهي بي سلازك زيابير تباب كبكم اف كبكم حدا كوانتاي كقبرو زيكل كروتعون كموقوتون زيكل نايك زيابير موغوس نايك زيابير طبب نايك زيابير قال كوهابهم كم زخونه اقدم غويتانا مدحانينا يسوع كريستوس حواريات تزاريبوهم نير ازخا بغهدي ابز اوان زيتهم حواريات بونبو كريو خلو اب هيوتهم كفلصم كلو نري سلازتهم كهناتن صحافتن نتبا املاخ نحواريات تواب طببن صغان قالن كقامون كمغوتون فصم ايتخالهم اب ግብረ ሐዋርያት ምዕራፍ 6 بدحريو زخونه ነገር እንተሪናዮ እስጢፋኖስ ሰማዕቲ ዲያቆን እስጢፋኖስ ወንጌል ስለሰበከ በስተፈላለየ ክስ ገይሮም አቅሪቦም ክኸስዎም ጀመሩ ካብ ሕግ ሙሴ ወጻኢ ምህር ኣሎ ንሰብ የስሕት ኣሎ መስሓቲዩ ካብ እምነት አቦታት የውጽእ ኣሎ ሰባት ኢሎም ከሰሞ እቲ ክሲ ቀደም ዝነበረ حجون زلون ترينا كله تمساسالي من انفلل يقول أراي اتي كنتاتو يوتي تتلويتم بري اتقالات اتقصي اتقول زبال انترينا يو انت مرميرنا يو هاريات تخصصو لغصي حجنا خصاصا لنا كابمناتكم تصحتو زلهم زبل نابوتاتكم يوم تحدقوا زلهم زبل تفلالي عينة كسي يمتس لكعكم يوم يلومون استيفانوس اب استيفانوس زنبره صغان طببن غنا كم تغويتا زهابو تسفا مكر خارون مقوامن ممغواتن زي كالوم افن طببن استيفانوس كم توهابوخا اب تقال املاك تنجيرنا نري ግብራውያት 6 ጥቅስ 10 ተንተሪና ነትዝዛረበሉ ዝነበረ ጥበብን መንፈስን ግና ክሙጉትዎ አይተኻሎምን ይብለና አፎማት ሒዝዎም ኩሉ ናይ ብሉይ ኪዳን ጽሑፋት እንተዳሪና እስጢፋኖስ ክንረኸለና ካብ መጀመርያ ጀሚሩ ተራቢሉ ሙሉእ መጽሐፍ ቅዱስ ክነግሮም ይጀምሩ ተራቢሉ ንዓኻትኩም ጋሻ ነገር አይኮነን ኢሉ እና ተዛረቦም ኮሎ ንሳቶም ግን ነተሐቅና ሰምዕዎ ኮለው ልቦም ድፍን ይልዎም ነተሐቅ ክቅበልዎ ፈጽዮም አይደለዩን ናይ ቦታትና ዝብል ጥራይ ሒዝዎም ናይ ሙሴ ዝብል ነገር ሒዝዎም ነተሐቅ ልቦም ክኸፍቱ ፍጹም ፈቃደኛታት አይነበሩን ኣብ ጥቅስ 15 ተንተሪና ቀሪቦምና መጎትዎም እስከዱ ኣብ ጥቅስ 15 ምዕራፍ 6 ግብረ ሐዋርያት እቶም ኣብቱ ዓላ ተቀሚጦም ዝነበሩ ሁላቶም ድማ ጠመትዎ ብለና ቁልሕ ኢሎም ጠሚቶሞ ኩሎም ተንፈራዶ ክፈርድዎ ተቀሪቦም ዝነበሩ ንስጢፋኖስ ቁልሕ ኢሎም ምስጠመትዎ ገጹ ከም ገጽ መልአኽ ኮይኑ ተራእዮም ጅስ መልአኽ ዘምጽሎም ኮይኑ ይመስልዎም ከሲሶም ክቅተል ኣብ ትቅድሚ ቤት ፍርድ ምስቀመጥ ሞጎስ እግዚአብሔር ኣብ ገጽ እስጢፋኖስ መጽ ببطم كم قطوة زي كله عينت
كتصاورو زي كلو عينت كصممو زي كلو عينت أبرهان تقلع حق زلوا عينت قلع كوينو مسترايم عقلهم يصبيبهم مالت أنصرصيرهم زقرم تم صبات كزارب مسمعوا مجمريا انت يمجرهم أأذانهم بإيدهم كي سمعوا ما انت نتحكس أأذانهم حاتمو الناج الدروغا قويهم حزم كا أبدق أوسيهم دونغولاتات أمسيهم نستيفانوس شفليهم أم كأتشلمو أبزبت إحنا يزلنا حجزهم كهاناتن صحفتن فريساويانن دما بيتروسن يوحنسن بدلت خمزة يكونوا نصوحات مخانم مساستو علو اتزحوا يوسب ايك امسهم دويلو مسرأيو زبلو سلازطفهم انتاي كم زقبرو من تقمخاخرون هواريات كابت بيت فردي كابتو على اقلسوهم كقلسوهم وسينهم اتقال املاح كو على كجلسو عززوهم يبلنا لازم ملسس سلازانو كم مخاخور يلوم تايجيرهم ريسيشن جيرهم اوسيهم مالتي مساقلسوهم دمان حدهم كملسوا زي كلو عب حطوهم زقات امو انتاي كقبرهم زلوهم كفلتيهم تزراريبهم كبعامنا اللعلي قالوا خلو بلو زي نخيل حكي ابكر مينال انتاي نقبر يلوم اي كحدوان تحكي انتاي نقبر كفلتو تزراريبهم كم زدم ما بلو ابتقص 15 قالوا خنبلا زي كون لنا اب يرساليم ما بزنبرو كلاتهم كاتجاهدت فلت تأمرات بعداتهم تجيرا يمون زم سبات زياتهم انتاي كنقبرينا إلهم تمخاخرو أبزو وانزي حق النت حيل تنسى يسوس كريستوس زاجيت أب كتما يرساليم توريون تفليتون قالو تلستا ختما بملتا بتنسى نا يسوس تمرت تنسى انتاي كوين الله تبعيد هازلا أقدمو تنجيرو له يسوس تنسيو زبل ورا توريو له حجة غابة مرتمي ملؤوا له يرسالين بس سبكت تتملى الله بس حدش تمرت تتملى الله زبل فرهات يحزوهم سلازي نساقام نيمان زي بلوم قود حقي وابكن معينهم تقجلوهم زوم كانت صحفتن قنا من مكوا قالوا خبلوا زي كلو مرتعوت تنسى قويتانا يسوس كريستوس تواهيبهم كنسو ناب امنت كمسون يسوس كم مسيحهم كقبلوا وقنا اي فقدون يسوس نسو كريستوس اتمسيح مغانو نمدحانهم كاب املاح كمتلاكي مدحاني مغانو اي تقبلون ازد ما كي قبلوا اقدمهم من لبهم سلازأمنوا ينبر حق سلا زي فلتو كم زخونه حق خي فلتو يوم زقبروا وزلو خي بالوس نافلتو يقبروا خمزلو شعو تقاهدو تقاهده نقري نيرو نتقولوس حقا نتنموت سعيرو زتنسى قويتان نتم مسخاخر تنسى يسوسن زخونو دك مزامرتن عينهم عميتهم كتسارروهم تراي مريتهم أب كندنا حقنا حسوت كصعبو مرجعهم غيرهم زوم سبات زياتهم تقويتانا يسوس أبو إنجيل يوحنس معرف 13 تشعته زبالو فردي بقبرهم فتسيممو أنت فرد انت عايزبل نيرو أبو إنجيل يوحنس معرف 3 خنزارب كلنا كنا نبب كلنا زعبان قديمو استزاربك كفليو مش نقديموس بزعبا كم بحدش مولاد موداتا قويتا حدا عب نجر تزاريبو انتايلو تفرد زيو إلو برهان ناب عالم متى قبرهم دك سبقنا قبرهم كوفي امو كابرهان سي المات فتو تبرهان سلازي اللي يكون نابرهان زي متو ويتبرهان كم زلو زي فلتو يكونن وين تبرهان سلا زي رأي وو يكونن انتاي دا مرچو مس زنبع كوينو اتزمرصو خمرصو خلوس اب كند برهان سي انتاي مريصوم صلمات اب كند كريستوس
بربان أبكند هيوت موت أبكند برغت مرقم أبكند أمنت كحدت مريصهم تبرهان مسيو نساتهم قلنا تبرهان أي سعبون اتحق تقلي صلهم تبرهان أي سعبون تبرهان تقلي صلهم اتحق بزيد دناقر بنتصور تلاقير ومن فليت أمونيوم قلنا خياب كندنا حق رحصوت كأمنو مريصهم أبكند برهان سلمات كسعبو مريصهم أبكندنا بأملاخ مملاس نسيطان كسعبو مريصهم نحق حديقهم نحصوت كعفروا مريصهم لك كم تبمعالت تنساي نقويتانا مدحانينا يسوس كريستوس زقبروا يوم حجد ما داقماي زقبروون زدقموون زلو أبو انجيل ماتيوس معراب عسران شمونتن قويتانا مدحانينا يسوس كريستوس مستنسى تنسيو قويتانا مدحانينا يسوس كريستوس أما مقابر كيدن تنانستن تايجيرن ات مقابر تقفيتو ساني حوان ات مقابر ترايو ساني حوان إننا تقرما قلين إننا بخيا خلوها قويتانا يسوس كريستوس بعلو تقلي سولن أنا إلوان دعرت إلوان كيدان حواتي كم زتنساكو نقرام إلو كم سدد نساتن مسكدا إنه حيالو خاب حلوتي نابكة تمامت يوم نتمق عبر انتاي جيرو مولو نيروم منتي كي سرق إلهم سي حلوتي جيرو مولو نيروم قويتانا يسوس كريستوس مش موتا مستقبره امن جيروم قجف امن جيروم مسعنو ما حتى مس قبرولو اتوم فريساويانن كهاناتن ايردومن نيرو دا امبر فقاد املاخ يمس قبر نيروم مغنياتو صبحان قون هايتنسا مسكر تنسا ديك زباله يسوس كريستوس كم تنسا بزي مات نيشتين قع بزي ركبلو بفوتسم ملو حق خوينو من تغركب كم زي اختسي ايلو نيريوم ما بسالس اختسي ايلو نيريوم من تغيتس مود حد دك مزامور تقا سريقوم كي وسدو مو تنسيلهم حصوت ورا من تقيوريو حلو تابنا يلهم لذا حلو تروماويان نت مقابر زحلو حلو تمقابر يسوس كريستوس كم زنبرو اتقال املاخي نغرناي حجنتاي كوينو اتم حلوتي دعرتنساي حيالو خابتم حلوتي ناب كتما متيوم اتزغونا كلون اللي كانتن كهاناتن نغروم انت ام نغيروم يسوس تنزيو درايوم نحلون يرنا تنزيو كتنزو كلو بزح من كتكاتن بزح نغراتن كوينو سلاز نبر مقابرون سلتخفته موتاتون سلاز تنسو بزح نغر سلاز نبر زلتم حلوتي بتزغون ريهم مزرايو يسوس كريستوس ابت مقابر اي نبرن كايدو تنسيو زلازم تملكانتن كاناتن كيدم مس نتملكانتن كاناتن كيدم مس نغروم نساتهم مس عبيت تاكيبهم تماخرو تاكيب كان مخارفوتو يم تاكيبهم تماخرو انت كصيقو نتزمت زلو حق ديفند خغبرو سلازيكلو نتزمت نتبا تغليصو زلو حق من تخفرشو بحصوتهم كما يجيرنا نز حصوت زي تنسيز بالزلو زي مسيح زي كم زي ايلان تخيدا بمولوز بيرساليم تايك خوني كامني ودد عريهم كغيدو نحنا سعب زي بلنا خوينا غنتر فينا زلازم تاي نقبر إيلهم تماخرو مستماخرو انتاي كم زقبرو نستوعل نتوم عك ايتغا نتوم حلوت مالتي وتادرات بزح ورق هبو امو بلايتي دك اسنا خلونا دك مزامرت مصيام سريقوم ويلكم نغورو نتحكم انت تصيقوا مالتي نتتنسى يسوس كريستوس كم زي تنسى من تاب كالوت كم تخفلت امو نتحقق خي امن ويلهم سريقوم يميلكم نغور يلهم ازي ابتشم انت تسمعه ابت حلقه انت تسمعه قدي بالكم نحنا كنردو ناخاتكم دما كم زي تقوهيو خنقبركم ينابلوهم اتورك تقبيلهم كم تازمهاروهم قبرو اذا زربازي اب ايهود كسعلومي يوره الله يبلنا ስለዚህ ገሊዮም ክሳሐጅ አይሁዳውያን ኢየሱስ ክርስቶስ ተንሲዩ እንተልካ ምን ታያም ዘብሉ ነው ደቀ መዛሙርትን ታየሮሞ ዛሬ ቆሞዮ
ويكا نحنا تجاجيناس نيسوس زحزنا مسيلو الناسي نعو أزمسل حزنا قتيلنا هنا قبيرنا يوم سلازي بدحريو بهيوة ترايسي كم زع أنت أشمي كونن أي تقاتلن سلازغونيو بهيوة زراهم زبل كل التعينات ورا يو زلوا سلازي أبز حجي لك كمتي أقدمهم أبجزيتن سايسوس جبرون حد حدهم تمخاخيرهم اتي بهاولات زتنجرن زتجبرن حكي أف كل إزب يرسالم من تغي زرقح كيف اللت إلهم نهاولات كفرار هو من كت أنقوا من يموسينهم حجر ما نزياتهم كان تعبروا مالو زورازي انتي كيكون كينجر أفكم حزو أفكم عصو زوم سبات زياتهم نمقتال دحر زي بلو سبات كم زخونو كاب حلف تاريخهم زاقيد تجنزيبنا اللونا سلازي اتمفررهم كسعموت كم زنبرة دما كابانا سور أي مثلا سلازي كيت مهرو كفلوهم كله انتي مالتيو انت دا مهركم كنك أتلكم إنا دسترت زبلوهم مالتيو نايموت مفررح دسترت تتنقرو سب بيوت كنبرو كله تنابرو تعمنا أبراي نبرني كنك أتلك كاينا إلهم بتليفون دحر نجيرهم بدبدابين دحر نجيرهم سب انت لي خملو اتسب كنبر كله جعز دحريز نبرو نابرات وحين أبراي كونن انت كويني بكا قال نفاس ون شو انت بلد سلالو تو نريو غاي ترفن تايك خوني بفريز نبر حج مصوني قتلون قبل يزنبر سلازي بيتروسن يوحنسن حجي قريب لهم زلو ازي حطوزي كاي تنغرو بزي سمزي كاي تسبكو سمنا يسوس كاي تلعلو إلهم كتنققوهم كلو دسترت بدحرزين تدا رغيبناكم كنقتلكم إنا زبل مفرارحي أفرارحهم كم سردوهم إنا نري أبهزب من بزاقي ورة جنا دقيمنا حدا سبقوا خي نقرو أمريرنا نجنا حيوم بلو سوي عمد ما بسم يسوس نحدو قوا كي نقرو ويس كي مهرو عززوهم حجون دعر غلط تشح عمد أبزلنا يو زمن نبيت كريستيان نسعبت كريستوس أب علم زبصحهم زلو سدتن مكران قربلنا انت استوعلنا له اتتصارارنت نامنت كريستوس حدا ملأختي يزلوا نسود ما بزعبا يسوس نحدكوا كي تنغرو كي تمهرو كي تسبكو كي تزاربو امنتكم حدقو انت زي كونغنا زبل مفرارحي يو امنتي ابتفلا لك في العالم أب حدا بوتا زي كونا بزح بوتا زبصحهم نرينا مالتي أبزلنا يكفل زمنون عاي تلوت انتناي سيت أنسرح سلازي هواريات حسبوا بمفررهم فريهم نتزاز كهاناتن صحافتن تقبلهم انتزخونس اتمنت كريستنا حج صابي يكون محلوه كي تمهرو نتناي دسترت ناي موت مفرره فريهم نعوم تعزيزهم انت زغونس امنت كريستنا ابي محلو امنت كريستنا ابقل خيبصحم استقلف نيرو اباناون ايم بصحن ابز وسان زغونه ساعات غنا حواريا بيتروسن يوحنسن بمفرر رحمه قواننتن صحفتن كيستسنابدو نتحقي دويلوم يوم نتزغط امم بدهو زمكتوا بيتروسن يوحنسن نتحقي كي تزاربوا افكم عبسو زبل زي فتحاوي تأزاز كم زي اززوو نمنغاركا غزي وصدو اتقداماي تصوعنت دما تصوعنتهم دما نمن كم زغونه بحطو غيرهم نتوم كهاناتن صحفتن افليطومم كم زخبلو بيتروسن يوحنسن غنا نحناس نتزرينا يون سمعنا يون مزرابو نحدغا يكونلنا نيمو كامنا املاح ناخاتكم ازاز ابقد ما املاح قنع انت خوينو اسك بعلخاتكم فرودو بلوم ابا غلو قلبت يما بيلوما تحطو ات سوبريم كورت اتناي بيت فردي زغونه لعلو كله زغونه ناي فرادو فرادي
ዝኾነ በዓል ስልጣን ናብ ሱፕሪም ኮርት ሕሊፎሞ ማለት እዩ ነገሮም ንስኻትኩም ከምዚልኩም ትእዙዙና ኣለኹም ኣይትዛረቡ ኣፍኩም ሓዙ ትብሉና ኣለኹም ክንቀትለኩም ኢልኩም ተፈራርሁና ኣለኹም ንሕና ክንብል ኣይንኽእልን ኢና ንኣምላኽ ድምእዛዝ ዝዓይሽ ወይስ ንኣኻትኩም እስኪ ባዕልኻትኩም ፍረድዎ ኢሎም ይዛረቡ ኣብ ግብረ ሐዋርያት 5 ምዕራፍ ጥቕሲ 29 እውን ከምኡ ኢሎም ኣለዉ እቲ ዘኽፍሎም ዋጋ ብዘየገድስ ንፍቓድ ኣምላኽ ክስዕቡ እዮም ንሳቶም መሪፆም እዚኣ እታ መልእኽቲ ኣብ ቁጥር 4 ኢልናያ ዘለና ዘኽፍለካ ዋጋ ብዘየገድስ ንኣምላኽ ምእዛዝ ኣብ ግዜ ፈተና ዘይምምስማስ እቲ ዝለዓለ ቤት ፍርዲ ሱፕሪም ኮርት ልዕሊ ኩሉ ቤት ፍርድታት ቤት ፍርዲ ናይ ኣምላኽ እዩ ኣምላኽ ድማ እቲ ዝለዓለ ፈራዲ እዩ ልዕሊኡ ዋላ ሓደ የሎን እዞም ካህናትን ጸሓፍትን እቲ ናይ መወዳእታ ቃል ዘለዎ ፈራዲ እግዚኣብሔር ምዃኑ ይፈልጡ እዮም ስለዚ ጴጥሮስን ዮሐንስን ካህናትን ጸሓፍትን ከሲሶም ኣብ ቅድሚ መንበር ፍርዲ ኣምላኽ ኣብቲ ሱፕሪም ኮርት እዮም ኣቕሪቦሞ ይግባኝ ዓይነት እዮም ኢሎም ንስኹም ትፈርዱና ኣለኹም ልዕሊኦም ፈራዱ ኣሎ ነገርና ናብኡ ነሕልፎ ኣለና ኢሎም ማለት እዩ እዞም ሰባት እዚኣቶም ካብ ንኣምላኽ ንዓና ተኣዘዙ ክብሉ ኣይክእሉን እዮም እቲ ዝለዓለ ፈራዲ ኣምላኽ ምዃኑ ከዓ ፀቢቖም ዝፈልጡ ንኣምላኽ ኢና ነገልግል ዝብሉ ሰባት እዮም ካብ ንኣምላኽ ንኣኻትኩም ምእዛዝ ኣብ ቅድሚ ኣምላኽ ቁኑዕ እንተኾይኑስ እስኪ ባዕልኻትኩም ፍረዱ ኣብ ቅድሚ ኣምላኽ ተዛረቡ ኢሎም ኣብ ቅድሚ ኣምላኽ ተዛረቡ ኣብ ቅድሚ ኣምላኽ ኮይንኩም ስት ሓቂ እንታይ ግበሩ ፍረዱ ንኣምላኽ ዲና ክንሰምዕ ዘለና ወይስ ንዓኹም ኣብ ወጥሪ እዮም እትዮም ስለዚ እታ እንታይ እዮም ዝብሎ turn the table around እዮም ዝብሎ እታ ክስን እታ ፍርድን እታ ኩላ ነገራትን እንታይ እዮም ገይሮሞም ኣብ ሕቑፎም እዮም ሂቦሞ ኣብ ጥቕሲ 19 ስጋዕ 20 ዘሎ ከነቕልበሉ ዝግባእ ሓደ ነገር ኣሎ ማለት እዩ ኣብዚ ሕጂ ዝረኣናዮ ክፍሊ ማለት እዩ ዓብ ነገር ከይጎሰናዮ ክንሓልፍ ዘሎና ነገር ኣሎ እቲ ሕቶ ከምዚ ዝብል እዩ ኣማኒ ንስልጣናት ክኽብር ከም ዝግብኦ እቲ ሓደን ቀንድን ረቓሒ ወይ መትከል ናይ መጽሓፍ ቅዱስ እዩ እንታይ ዝብለና ንስልጣናት ዘበለ እንታይ ግበሩ ተኣዘዙ ተገዝኡ እዩ ዝብለና ሐዋርያ ጴጥሮስ ባዕሉ ኣብዚ ሕጂ ክንሪኦ ከለና ንስልጣን እንታይ ክብሎ ከሎ ኢና ንርኢ እምቢ ክብል ከሎ ኢና ንርኢ ንዓኹም ኣይንእዘዝን ኢና ኢልዎም ሰበ ስልጣናት እዮም ክእዘዝዎም እዩ ዘለዎም ኣብዛ ሰዓት እዚኣ ግን እንታይ ኢሎም እምቢና ኣይንእዘዝን ክብሉ ከለዉ ንሪኦም ሐዋርያ ጴጥሮስ ንስልጣናት ክንእዘዝ ከም ዘሎና ኣብ ቀዳማይ ጴጥሮስ ካልኣይ ምዕራፍ ካብ 13 ክሳብ 17 ኣመንቲ ንዘሎ ስልጣን እዙዛት ክኾኑ እዩ ቃል ኣምላኽ ዝምህር ጥቕሲ 13 ጀሚረ ከምብበ ከምዚ ሰናይ እናገበርኩም ዕሽነት እቶም ዘይፈልጡ ሰባት ክትዓብሱ ፍቓድ ኣምላኽ እሞ ነቲ ኸም ኣብ ልዕሊ ኩሉ ዘሎ ንጉስ ወይስ ነቶም ንገበርቲ እከይ ክቐጽዑ ንገበርቲ ሰናይ ክንእዱ ካብኡ ተላእኩ መኳንንቲ ስለ እግዚአብሔር ኢልኩም ንስርዓት ሰብ ዘበለ ተገዝኡ ንስርዓት ሰብ ዘበለ እንታይ ግበሩ ተገዝኡ ከም ውፃት ሓራ ከም ኣገልገልቲ ኣምላኽ እምበር ከምቶም ነቲ ሓርነት ስመ ጐልበ ብኽፍኣት ዝገብርዎ ኣይትኹኑ ንኹሉ ሰብ ኣኽብሩ ሕውነት ኣፍቅሩ ንኣምላኽ ፍርህዎ ንንጉስ ከዓ ኣኽብርዎ ኢሉ ቃል ኣምላኽ ክነግረና ከሎ ንስልጣን ዘበለ ኩሉ ከነኽብር ንሕጊ ዘበለ ኩሉ ከነኽብር ክንእዘዝ እዙዛት ክንከውን ኣብ ኩሉ ማለት ስልጣን ነኽብር ክንከውን
ሕጊ ዝጥሕሱ ተፈላለየ ነገር ዝገብሩ ክንከውን ከም ዘይብልና ቃል ኣምላኽ ይነግረና ምኽባር ስልጣን ወይ ንሰበ ስልጣናት ምእዛዝ ከም ዝግባእ ጴጥሮስ ነጊሩ ሐዋርያ ጳውሎስ ከዓ ኣብ ሮሜ ምዕራፍ 13 ካብ ጥቕሲ 1 ጀሚሩ ክንእዘዝ ከም ዘለና ንስልጣን ስልጣን ዘበለ ሁሉ ካብ ኣምላኽ ከም ዝኾነ ንስልጣን ምድፋር ድማ ንፍቃድ ኣምላኽ ምድፋር ከም ዝኾነ ይቃል ኣምላኽ ዝነግረና በአምላኽ ዘይኮነስ ስልጣናት የልቦን ይብለና እቶም ዘለው ስልጣናት ከዓ በአምላኽ ተሰርዕዮም እሞ ነፍስ ወከፍ ነቲ ኣብ ልዕሊኡ ስልጣን ዘለዎ ይገዛእዮ ስለዚ ከዓ ነቲ በዓል ስልጣን ዝቃወም ነቲ ስርዓት ኣምላኽ ይዝቃወም እቶም ዝቃወምዎ ድማ በዓላቶም ፍርዲ ክቕበሉ እዮም እቶም ገዛእቲ ንእኩይ ግብሪ እምበር ንሰናይ ግብሪ ዘፍርሁ ይኮኑን ነቲ በዓል ስልጣን ከይትፈርሆ ዶ ትደሊኻ ንሱ ንሰናይካ ኢሉ ኣገልጋሊ ኣምላኽ እሞ ሰናይ ግበር ንሱን ክንእደካ ስለዚ ፖሊስ ሲቪል ፖሊስ ክንርኢ ከለና እንታይ ልጽውዕ ማሎ ብዝቃል ኣምላኽ ኣገልገልቲ ኣምላኽ እዮም ኣገልገልቲ ኣምላኽ እዮም ኢሉዎ ስለዚ መንግስቲ ክፈጥር ከሎ እግዚአብሔር ኣብ ዘፍጥረት ምስከድና ቀዳማይ ምዕራፍ ካልኣይ ምዕራፍ ሳልሳይ ምዕራፍ ራብዓይ ምዕራፍ ሓምሻይ ምዕራፍ ሻድሻይ ምዕራፍ ሻብዓይ ምዕራፍ ሻምናይ ምዕራፍ ክሳዕ ንበጽሕ መንግስቲ ዝበሃል ኣይንርእን ኢና ንመጀመርያ መንግስቲ ዝቆመ ኣብ ምዕራፍ 9 እዩ ማለት መንግስቲ እንታይ ክገብር ክቐጽዕ ንሰብ ሰብሲ ብሰብ ክቕጻዕ እግዚአብሔር ንሰብ ካብ ናቱ ስልጣን መቂሉ ሂብዎ ማለት እዩ ስለዚ ስልጣን ካብ ኣምላኽ እዩ መንግስቲ ካብ ኣምላኽ ይቆይሙ ይብለና መንግስቲ እንድሕር ዘየለ ሰብ እንታይ ክኸውን እዩ ስዲ ስለዚ እቲ ቅድም ዝነበረ ቀይዲ ዘይብሉ ኣኻይዳ ናይ ደቂ ሰባት ኣምላኽ ሰብ ብምፍጣሩ ተጣዓሰ ክሳዕ ዝብል ሰባት ንነውርን ንኹፉእ ግብርን ንዓመፅን ብሰርሕ ሓጢአት ናይ ኣዳም ኣብ ውሽጦም ዘሎ ኣራዊት ክልወጡ ከም ዝኽእሉ ሰባት እቲ ቃል ኣምላኽ ከነንብብ ከለና ብፍላይ ኣብ ሻድሻይ ምዕራፍ ዘፍጥረት ምስከድና ሰባት ኣብ ካልእ ነገር እናተለወጡ እዮም ከይዶም ኩሉ ክፉእ ዝበሃል ብዕልግና ዝበሃል ምፍራስ ሓጢአት ዝበሃል ደቂ ሰባት ኩሉ ክፍትንዎ ከለው ኢና ንሪኦም that's why እቲ ሓጢአት እናሳዕረረ ምስከደ እቲ ደረቱ ሓሊፉ ኣብቲ ምዕቀን መስፈሪ ኣምላኽ መሊኡ ስለ ዝኸደ ኣምላኽ እንታይ ኢሉ ንኖህ ንስኻ በይንኻ ጻድቕ ኮይንካ ተረኺብካ ንብዘላ ዓለም ከጥፋኣ ኢሉ ብማይ ገይሩ ሓፂብዋ ስለዚ ንኹሉ ሓጢአተኛ ፀሪግዎ ማለት እዩ ሳዕሪሩ ሻምናይ ምዕራፍ ሻብዓይ ምዕራፍ ከም እቲ መግናሕቲ ናይ እግዚአብሔር ፍርዲ ብማይ ኣይሂ ንዓለም ክቐጽሕ ከም ተገልጸ ሻምዓይን ሻምናይን ኢና ንረኽቦ ማለት እዩ ድሕሪኡ እግዚአብሔር መንግስቲ ሰሪዑ ማለት ስለዚ መንግስቲ ስልጣን ክገብር ከሎ እግዚአብሔር ንምንታይ ገይርዎ ምዕገቲ ሓጢአት እዩ ሰብ ንሓድሕዱ ከይባላዕ ሰብ ንሓድሕዱ ከይጣፋዕ እቲ ዝበርትዐ እቲ ሓያል ዘበለ ንድኹም እንታይ ከይገብሮ ከይጉዕፁፆ ንሓድሕዱ ከይጣፋዕ ሃብታም ንድኻ ድኻ ንሃብታም ሓያል ንድኹም ፍትሒ ዘይብሉ ዓመፅ ምእንቲ ኣብ ሰባት እናማዕበለ ከይዱ ተሓጢአት እናሳዕረረ ከምቲ ቅድሚ ማይ ኣይሂ ዝነበረ ደረጃ ኣብቲ ጠርዚ እቲ ከይበፅሕ እግዚአብሔር እንታይ ሂቡ መንግስቲ ስልጣን ንሰብ ሂብዎ እቲ ደም ሰብ ዘፍሰሰ ኢሉ ብሰብ ቢድ ሰብ ከዓ እንታይ ክኸውን እዩ ደሙ ክፈስስ እዩ ኢሉ ሕጊ ወይ ከዓ ክልክል ከም ዝገበረ ስልጣን ንሰብ ከም ዝሃበ ሰብ ንሰብ ብኢዱ ከጥፍኦ እግዚአብሔር ክቆጽዖ ብሰብ ገይሩ ክቆጽዖ ንሰብ ሕጊ ስልጣን ንሰብ ሂቡ ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ ስልጣን ዘበለ ኩሉ ብመን ተሰርዐ እዩ ስልጣን በኣምላኽ ዝተሰርዐ እዩ ማለት እዩ ስለዚ ነቲ ተሰርዐ ስልጣን ከነኽብሮ ከም ዘለና ኣብ ሮሜ ምዕራፍ 13 ካብ 1 ክሳዕ 7 ጽቡቕ ገይሩ ነጊሩና ኣሎ እቶም ወታደራት እቲ መንግስቲ እቶም ፖሊስ ኣገልገልቲ ኣምላኽ እዮም ንሓቂ ንሓጢአት ክቐጽዑ ዝተሾሙ እዮም
ገለገለ ባዕሎም ቶም መንግስቲ ዓመፀኛታት ይኾኑ አክንዲ ንወንጀል ዝቀጽዑ ንቁኑዕ አክንዲ ንጻድቅ ዝሰምዑ ንሓጥ ዘኽብሩሉ አምባላንስ ዝኾነ ነገር ክንርኢ ንኽእል ኢና በደለኛታት ስለዝኾኑ ኃጢአተኛታት ስለዝኾኑ ብተغላላ እግዚአብሔር ስልጣን ክገብር ከሎ ግን ንፍትሒ ንምሕላው ንጽድቂ ንቁኑዕ ንምግባር ከም ስልጣን ከም ዝሃበ እግዚአብሔር ንሓዞ አብዙን ከም ኢልና ኣሎ ነቲ ገባር እኩይ መቕጻዕቲ ዘምጻሉ ፈዳይሕነዩ ስለዝኾነ ሰይፍ ንኾንቱ አይዕጠቕን እሞ ፍራ ስለዚ ኸ ስለሕልና ኢልኩም እንበር ስለ መቕጻዕቲ ጥራይ አይኮነን ክትግዝእዎም ዝግባአኩም ገላው አምላኽ እዮም እሞ በዚ ተግባር ዝኸየብ ኮር የገልግሉለው ስለዚ እውን ኢኹም እንታይ ትህቡ ግብሪ እትህቡ ዘለኹም እቲ ግብርን መንግስትን ህቦ ምእንቲ ከገልግሉና ምእንቲ ክሕልውና ምእንቲ ክቆጻጸርዎነ ትኹሉ ኩነታት ኃጢአት እናሰዓረረ በደል እናሰዓረረ ክፉእ እናሰዓረረ ምእንቲ ከይከይድ ከገልግሉና ስለዝተዋሃብና ስለዚ ንሕና ግብሪ ትህቡ ኣለኹም ባርሲ ግብሪ ንዝግቦ ግብሪ ተጎ ንዝግቦ ተጎ ፍርሃት ንዝግቦ ፍርሃት ክብረት ንዝግቦ ክብረት ንኹሉ እቲ ዝግቦ ሃብዎ ኢሉ ቃል እግዚአብሔር አምላኽ ይምዕደና እዩ ኣብዚ ግብሪ ሐዋርያት ሕጂ ጴጥሮስን ዮሐንስን ግና ነዞም መኳንንትን ጸሐፍትን ዝሃብዎም ምላሽ ናኻትኩም መኳንንትን ጸሐፍትን ኣይንእዘዝን ኢና ኢሎም ኣይንእዘዝን ኢና ስለ ስልጣን ዘየኽብሩ ዘለው እዩ ዝመስል እሞ እዚስ ምስቲ መትከል መጽሓፍ ቅዱስ ይቃረን ዶ የለን ኢልና ክንሓትት ንኽእል ኢና ይቃረኑ ኣለው እዚ ሐዋርያት ኣብዚ እምቢ ኣይንእዘዝን ዝበሉሉ ምኽንያት ወንጌል ንህዝቢ ከይነግሩ ምስተኸልከሉ ይምበር ንኹሉ ሕጊ እዙዛትን ትሑታትን ከም ዝኾኑ ኣብቲ ታሪኽ ህይወቶም ንርኢና ንወንጌል ከይነግሩ ዝወፀ ትእዛዝ ግና አንጻር ትእዛዝ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ስለዝኾነ ስለዚኦም ካብና አምላኽ ናኻትኩም ምእዛዝ ኣብ ቅድሚ አምላኽ ቁኑዕ እንተኾይኑስ እስኪ ባዕልኻትኩም ፍረዱ ኢሎም ምላሽ ዝሃቡ ስለዚ አበየናይ ጊዜ ኢና እምቢ ንብል ንኹሉ ስልጣን ከነኽብር ኣለና ግን at certain point እቲ መንግስቲ ደረቱ ሓሊፉ ኣብቲ ናይ አምላኽ ደረት ክመጽእ ከሎ ኣብቲ ናይ አምላኽ ደንበ ኣብቲ አምላኽ ጥራይ ዝውንኖ ሓሊፉ ንትእዛዝ አምላኽ ጥሒዙ ክኸይድ ከሎ ግን ኣብ መንጎ ትእዛዝ አምላኽ ምእዛዝን ኣብ መንጎ ሕጊ መንግስቲ ምእዛዝን ኣብ ክልቲኡ ክንቅርቀር ከለና ሕጊ መንግስቲ ኩሉም ቢልና ንሕጊ አምላኽ ኢና ክንእዘዝ ዝግባአና ማለት እዩ እዚ ኣርኣያ ክኾነና ሂቦምና ኣለው እዚ ድማ ንዓና ንኣመንቲ መዓሲና ንስልጣንን ብንብል ወይስ ነዚ ትእዛዝ መንግስቲ እዚ ኣይእዘዞን ንብል መርኣይን ኣብነትን ክኾነና እዩ እዚ ተጻሒፉልና ዘሎ ንስልጣናት ክንእዘዝን ከነኽብርን ትእዛዝ አምላኽ ከም ዝኾነ መጽሓፍ ቅዱስ ግልጽ ገይሩ ነጊሩና ኣሎ ወሲኹ ድማ ልዕሊ ኩሉ ክንሰምዖን ክንእዘዞን ዘለና ግና ንአምላኽ ከም ዝኾነ እዩ መጽሓፍ ቅዱስ ዝምህረና ቃል አምላኽ ንሰባት ኣይትፍርሕዎም ንሳቶም ንስጋ ጥራዮም ክቐትሉ ዝኽእሉ ካብኡ ሓሊፎም ዘስልጥዎ ነገር የብሎምን ይብለና አምላኽ ግና ንስጋን ንነፍስን ንገሃነም ክፈርድ ዝኽእል ስለ ዝኾነ ንዕኡ ፍርህዎ ይብለና ኣብ ማቴዎስ 10 ምዕራፍ ነቲ ነፍስን ስጋን ኣብ ገሃነም ከጥፍእ ዝከኣሎ ደኣ እዚኹም ፍርህዎ እምበር ነቶም ንስጋ ዝቐትሉ ንነፍሲ ግና ምቕታላ ዘይከኣሎም ኣይትፍርህዎም እቲ ሕጊ ሰባት ምስ ሕጊ አምላኽ ዝጻረር ምስ ዝኸውን ከይንእዘዞ እዩ ፍቓድ አምላኽ ኣብ ብሉይ ኪዳን ንሕጊ ሰባት ብዘይ ምእዛዝ ዓብ ናይ ህይወት ዋጋ ዝኸፈሉ ቅዱሳን ቁጽሮም ኣዝዩ ብዙሕ እዩ ንኣብነት ክኾነና ሓደ ክልተ ሰባት ክንጠቅስ ንኽእል ኢና ኣብቲ ዝመጽእ ክንቅጽሎ ኢና እቶም ሰባት ተሓቲቶም ኣብ ወጥሪ ኣትዮም ኣብ መንጎ ንንጉስ ምእዛዝን ንሕጊ መንግስቲ ምእዛዝን ንአምላኽ ምእዛዝን ኣብ ወጥሪ ዝኣተው ኣብ መጽሓፍ ቅዱስ መርኣይ ክኾነና ተጻሒፎምልና ኣለው ስለዚ መዓሲና ንመንግስቲ ንእዘዞ መዓሲና ኸ ዘይንእዘዞ ክንፈልጥ ይግባእ እዩ እቲ ቃል አምላኽ ኣብዚ ክንሪኦ ኣብ 4 ቁጽሪ ዝረኣናዮ ዘኽፍለካ ዋጋ
بزيقدس أبقزي مكرا نفقاد أملاخ نأملاخ نمئزاز تراي لبها قد كبل كم زلوو إنا نرئزل لنا اتمكرات فتنا ولا انت مرر ولا خمزن كمتن انتخونا يوتكاز حلفون انتخونا أبدايل ما أتيخا مررجا أتيخا كروس رود مسأتخا اتا مررجا خاسي نايك زيابير فقاد نايك زيابير نقر كتقبر تراي كم زلكا بيتروسن يوهانسن بعالهم فرودو ناخم دخل ازاز ناملاخ نحناس مزرابين حد قنينا كنزاربينا ناملاخ مزاز اتقداماي مررجا نايو نعخم قنا ناملاخ حديقنا أين ازازوكم منينا خبلوهم كله نرئ لنا مالتي كبرنا أملاخ يخون نزغال زيك زيابير قبلبنا يباركو من البات حجي سلامينا زلنا بزعبا فتنا إنا نزارب زلنا قنا أبي موفتنا سلزي لنا سنتاي قبر لنا نبل نخوون قن اتفتنا ملكعون كنا تاتوننا غيره بستفل عليه مقدي كمسألنا خلي أبيتنا خمسألنا خل أبتفل عليه بسرحنا خمسألنا خل مريتش نقبر شعوخ نحتت نخيلنا مالتي أبيتنا نحتت نخيلنا أمونغو فقاد أملاخ مقبارن أمونغو أتي زلو تغرب الكازلو شبوغ نقر كخون خيلي مدراو نقر تعم نقر نزا مدرزي أخذ نبر نسقاخا موچو كخون خيليو أتني أملاخ كأنا واقاز أخفلك أخوين خركب يخيليو أبزا ساعات زيا نحنا دويلنا ولا بسرحنا انتقونا سرحنا هون لوز كنغوبرو انت دا تخونتات أقاتي منا خموز أقات أمهم سبات هالو أبزا عدي تفلالي عينة سراح يزولو ناملاخ زي خبر سراح هالو حدق زي تاريخ كنقروكم دقات أمن مالتي أبدالاس تكساس كاللهو حانتي حبتنا نيرا ملكعا سبوتي أب إيربورت حانتي سبيت تري أمو كل خونتات أمسرائيتا تي قمنا كل مشكلة كل ملكعات صبوت مسرعات غريبات الزاربة مس الزاربة تادما سرح سي تدلي دويلات أو سرح نديز دلو قاشا خيا سرح دل له مو خمزين أدراشا متسموني صبو سرح كرخبلكي سرح كترخبي خمنم تساقمي بالكنقليلا كاردي باتا دحار أبتشرشي مسانا نبانا متي أنا باي متي عمالتي كمز سرح حلو سرح رخيبه مو كمز خمزي لهني لرينا يو تليفون دويلنا دراشا غيرنا قال حيزيا خيد مالتي مسا خيد تتحا حيزنا لك مساعتنا بتو اوفيس غنخت اتخلخايو غنم زبلك مالتي امتاين اتقم زلنا دحرنا اتنا مسكدنا غن ابي كمزاتنا رينا يو مالتي بعلو مساعتنا تسالتاتن قالن مسرانا يو تبيتنا اتو زلنا نايز بورنوغرافي عينت كوينو ناب منزرنا ناب زموتن ناب كلا عينت حفرت كان قلع كازر ايلو بزح عينت قرصخات تريت تندق نستيو زري يالو قلع عينت ابواتينا بسمام وولد ومنفس قدوس ابا خلنا تاسبيت مسيله هاي مسبلتنا باي إلنا يا مالتي ابزد انتي كنقبر لنا تمليسنا هاديمنا خيرنا مالتي سلازي صبوغ نغاريو بزح ገንዘብ ዝርከቦዩ እቲ ስራሕ ብዙሕ ሰዓታት ኣሎ ብዙሕ ገንዘብ ኣሎ ብዙሕ ምቾት ኣሎ እናበልካ ነቲ መትከል ናይ ክርስትና ነቲ ፍቃድ ኣምላኽ ጎሲኻዮ ክትከይድ ዝጥዕመካ ነገር ክትገብር ጌጋዩ ኣብኩም ምርጫስ ክንኣቱይና ማለት ክንኣቱይና ብዙሕ ምርጫታት ኣብቲ ዝኣተናሉ ናይ ምርጫ ቦታ ግን ሽዑ ልብና ቀጥ ኣቢልናስ ነተሐቅቕ ክንመርጽ أبعد خلنا عند حجي دحراي تسرح كماي مو بيزنس على وادي تسرح زبال زربان يرون دحرن كماي كم تغيروا هون أي فرلتن عند أبسمانياتات مالتي بجزية درجي تسرح ترخيبة سرح رخيبة هو كماي مو بيزنس على وادي يبال نيرو نجت بيزنس على وادي زسرق على وادي زوسد مالتي عمس على وادي عمس لعل دومسكا كاله اتوالا تنابرا انت خبدك كاسي بتنابرا زخبدك املاح ابراوا خمس كان بصعرخان بتزلك خلتن تتقيمك تسقم كتكيد نلعلك كتحسب انبر قال اقواراج بقدنا غبركا فقاد املاح نافرسك اب حاتيات كيتاتو ناملاح كيتحزن يوتك كيترسح قدسناها كيترسح
فقاد أملاك كتجبر كتحتى تخيلي خامالتي أبزلنا يا بأمريكاون تفلالي opportunities زمسل عدلات زمسل تخافيتو هجت منا خيلي مرجع كلتا مرجع عمتيا نسقاها نقول نجرا فقاد أملاك جنا يكونتن كتجت منا تخيلي أبتأ وانتيا كين سكر بجنزف كين سكر بتعمق كين سكر فقاد أملاك كين حدق نتفقاد أملاك حزنا دوك نبل مصدق أملاك دخلنا تحشني مصدق أملاك مكرا حشني مسمحاز حقي اتخال نجرات يترفني النابلنا حقي እግዚአብሔር ካ يحفرني نتوم أمونات ناتو زخوني يدقفومي صادق تحديقو زرو خانجرا خلمونس أيرا أخون እግዚአብሔር كل تدليكو أنت زي رخفكا زدليكا زبلة تدليو زي كونه زدليكا زبلة جن ببجزيو تبلعون تساتيون تخدونون كله زدليكا زبلة እግዚአብሔር أمدر أصام نيلياس بخاخ زمجبا أملاك نعخاون كمجبكا خمس خال زي مرسع يترفني مبال سلف كنترول مهلاو نصدق أملاخن نفقاد أملاخن تراي كتحز مدلاي بسقاخات صاحبك بكالك كيتعاتشو كمت انكاق يدل سلز واقع زغفلك اقوى انتخوني نتفقاد أملاخ نمقبار تراي كتقورز يقبا أبقزي فتنا مالتي كبرنا أملاخ يخون لازم زفلبنا نحزو جابيري بارخكم حتصير صلوات كنصلينا مو كنودينا